هل استاد هل هل هل، پنج چانهيون ڪڍ اندر وڃون جلدي. کير ته آهي نه؟ ها با آيو با آيو آيو، جلدي جلدي ڪر با. او با او با او با. ابا مان هيڏي آ، ابا مان هيڏي آ. پيتئي نه چانهه؟ ها چانهه پيتم. پئسا گهڻا ٿيا؟ وڃي ٿو يا 100 روپيو چانهه جو ٿيو، 50 روپيو ڪيڪ جو پيس جو، 150 روپيو ڏي. ها با اچان ٿو. صحيح ته آئي چانهه ڪهڙي آ؟ ٿر ڦڪي آ مٺي؟ مٺي چانهه آ. استاد 6 چانهيون ڪر با. ابا استاد 1000 ڪهڙو آ 500 ڪهڙو آ؟ با 1000 ڪهڙو آ 500 ڪهڙو آ؟ ها 1000 ڪهڙو آ 500 ڪهڙو آ؟ يار لڳي ٿو همراهه انڌو آ. 1000 وٺي چوانس ٿو چاچا هي 500 ٿي، هو وري 500 وري 1000 سمجهي کيسي ۾ وجهي ٿو. مزو ٿي ويندو ڀلو. ها چاچا هي 500 روپيا آهن چاچا. ها با هي 500 آ. ها هي 500 آهن چاچا. ابا ائين ڪر هي 1000 وٺ، مون کي 900 موٽائي ڏي، ننڍڙي ٻارن کي ڏيڻا آهن، 100 100 جا ڪري ڏجانء. قرب. لالچي لعنتي ري هڪ جهڙو، هاڻي ڪيئن ڪيان؟ هو ته 1000 هو کيسي ۾ وڌائين، وري هي 500 چي 1000 آ، مري وياسين. نه چاچا هي 500 نه اهو 1000 آ. پهريون تون چيو. اهو مان چيو پر معنيٰ هي 500 نه، مان کان به ڀل ٿي وئي، هو جيڪو آ نه 1000 ٿي. نه بابا نه، ائين نه ٿيندو، ائين ڪڏهن تون پاڻ چيو زبان سان، مان ته انڌو آهيان نٿو ڏسان، تون پاڻ چيو. چاچا تون انڌو آهين، تنهنجي لاء احساس آهي 500 نه چاچا. نه بابا منهنجو ڪو آهي ڪو مدد ڪري بابا. هي ته مان ڇا ڦر ٿو ڪنهن جي ڪو مدد ڪري. ها بابا ويل ڪرين ٿو، ظلم ڪرين ٿو، اڳي مهنگائي آ بابا، ويل آ ظلم آ. پير پاڻ جي زبان سان چئي 1500 آ. اکيون ڪونه ٿي معنيٰ بس سڄو ڏينهن ڪوڙ هڻو. نه بابا. هي سائين مان بل گهريو مان 150 ٿيس پيو بل، پوء وري هي 500 روپيا ڏنائين، وري هاڻي چئي ٿو هي 1000 ٿي. ڇا مسئلو آ بابا ٿورو ٻڌاء نه سمجهائي. مان ٻه نوٽ ڪڍيم. ها. مان چيو بابا مون کي خبر نه پوندي آ. ها. 1000 ڪهڙو آ 500 ڪهڙو آ تون جهل. هني جهليو چيو 500 آ مون کي. ها. ته مان هي 500 مون ڪٽي توکي ٻيا موٽائي ڏيان ٿو. مان چيو 500 مون کي موٽائي ڏي. اڇا. اڌ ۾ وڌم. معنيٰ 500 وارو نوٽ تون واپس ڪري معنيٰ کلين جي حساب سان هن کي تون 1000 جو نوٽ ڏنو. ها. هن کي ڏئي ڇڏ. سائين ائين ناهي توهان نٿا سمجهو ڳالهه کي. هن ڏنا ئي 500 هي مون کي هٿ ۾ ڏنا سائين. ڏينس چون ٿو. سائين هٿ تي 500 ته مان 1000 ڇا گهرئون ڀريان ڇا؟ 500 جا پٽ معنيٰ هن انڌي وٽ تنهنجي اچي جيڪو سو ڦرڻ جي ڳالهه آ ۽ جيڪو سو بهمن جي ڳالهه هن نابينن وٽ آ. باڊي ڏس، بت ڏس، پنهنجو شاپر ڏس، شڪي نٿو ٿئين؟ بقايا ڏيس، پئسا ڏيس، 850 ڏيس. چاچا ڏنا ئي هي 500 تي ته 850 مان ڪيئن ڏيان؟ چاچا جا پٽ اهڙا پادر هڻائيندو مانء ڇورن کي ڏيس نابين کي. ڇا ٿيو پيء ٿي يا تون ايڏو ڳالهائين ٿو؟ پيء ناهي پر نابين ته آهي نه، ڪجهه احساس ته ڪر نه ڪجهه. پوء نابين ڏنا ئي 500 ئي اٿس، باقي 350 موٽائي ڏيانس ٿو. ڇا ڪهڙو يقين آ تو تي؟ سائين يقين ڪيو ته هن مون کي ڏنا ئي 500 نه. بابا هيڏي ڏس هٿ ٻڌائي ٿو، هروڀر پادر پادر نه ڪر، بقايا هن کي ڏي. هاڻي هو ڪوڙ هڻندو نابين ماڻهو. ابا مون کي ڏي بابا، برف وٺڻي آ، سودو وٺڻو آ، معذور ماڻهو ڀيڻا، چانهه پيتي آ، چانهه جي ڪري منهنجو 1000 چٽ ٿئي ٿو. اي ويلا ظلم آ، مان توکي سڏيو بابا. چاچا ڏنا ئي تو 500 نه، اڌو اهو ئي انڌو آ نه تون. تون مون کي پاڻ چيو 1000. اڙي انڌو هن کي الله ڪيو آ نه، تون ته نه ڪيو اٿس نه. معنيٰ انڌو ٿي تون ان جو فائدو وٺ، ان جي اڃا مدد ڪر، توکي حياء شرم ٿئي ها نه ته هن نابين ۽ منڊي کان هي ڏس، هي جڳهه ڏس، هي ڏس، هي تڪ، هن کان تون پئسا ئي نه وٺين ۽ چانهه جا. نه وٺان ها نه تنهنجي چاچي جو هوٽل آ، پئسا نه وٺان ها. چاچي جو هوٽل آ، مان چاچي جو هوٽل هجي اهڙا مزور هتي روز کائن پيئن آهن. يار ڏنا 500 ته هاڻ زوري تان 1000 ٿا چئو. هي زوري 1000 بقايا ڏي 850 رپيا ڪري ڏيس. وٺي ٿا سيٺ کان. ها ڀاء هي 850 پر بي هنڌ. ابا هيڏي آ او گجرا هيڏي آ. ڇا آهي؟ هيڏي آ هيڏي آ وارث هن جا هيڏي آ. وارث اها ڪهڙي ڳالهه آ بس جنهن ڪو معنيٰ نابين ٿئي ٿو ان کي تون کائيندين. مان کي خبر آ تون سماجي ورڪر آ تون ماڻهن سان ڀلايون ڪندو آ. ها ڇا اهڙي ڪري مان کي. پاڻ مهيني ۾ به تڙ نه ڪري. هي ڀاء هي 500 نه. ها. ها هي 600. ها. هي 700. ها. هي 800. ها. هي 850 ڏيس. ها ڀاء 850 ٿي. کڻ ابا بس نه. ها ڀاء پورا آهن. هاڻي ڇڏائي مان کي بقايا ڏي. اڃا با سچا ماڻهو آهن بابا چڱو تون مان کي بقايا ڏي. کائي وڃي ها با. ڇا جا تنهنجا بقايا توکي ته اڃا چانهه نه ملي آ. هي 500 وٺي وئين وري چانهه نه ملي آ ڇو؟ چانهه ئي توکي نه ڏني آ بقايا ڪيئن ڏيان پيتي ٿي آ چانهه. باقي معنيٰ اها به ڳالهه توکي ياد ناهي ته ڪنهن گراهڪ کي چانهه ڏني آ ڪنهن کان 500 ورتا آهن معنيٰ سڀ کي تون معنيٰ جيڪو آ سو وتو ٺڳيندو. ادا توکي ڪڏهن تون 500 ڏنا يار. يار. اڙي هي ته نابينو تون هن سان ڪرين ٿو، مان ته سڄو سيبتو ماڻهو آهيان، مان سان به تون اها بيماني ڪرين ٿو ڇو؟ تون 500 مون کي ڏنا ئي ناهن ته مان توکي واپس ڪاڏانهن ڏيان؟ 500 مان توکي ناهن ڏنا. ڪڏهن ڏنائين ڪو شاهد ڪو گواهه؟ هاڻي معنيٰ اڳ ۾ هتي اچون تنهنجي هوٽل ۾ توکي شاهد گواهه ڪري پوء پئسا ڏيون. يار چريو ڪندو الائي ڇا منهنجو دماغ ڪم نٿو ڪري الائي ڇا. مان کي بقايا ڏئين ٿو نه ته هي نابينو مان ميڊيا وارا گهرايائين ٿو هي به گواهي ڏيندو ته مان سان به فراڊ ڪري پيو پوء تنهنجي اسين خبر پوندي. هن کي ته ڏنا نه. مان کي به ڏي نه مان ڏوهه ڪيو ڇا. تون ڪڏهن ڏنا مان کي. يار هتي اندر ڇا وتئي جي وري ڪڏهن ڏنئي جيڪو اهو همراهه چوي پيو ته مان پيس وٺي اچ. پيس جي نالي همراهه چئي نه چئي. توکي ته مليا نه ٿا توکي ته مليا نه سڀ سان فراڊ ڪري ٿو تون هن جو ٺيڪو کنيو آ هن تنهنجو ٺيڪو کنيو آ پي پٽ يا پاڻ ۾ ڏند پٽي ٿو وري وري تون به زور سان چئو مان 500 ڏنا آهن. بقايا ڏي ڇڏاء. مان ڏيان ٿو پر الله توهان کي لوڙائيندو مان سان ڪيو ٿا ته. ها واه واه تون ڪري پيو انڌي سان اتي تون نه لوڙيندين ها معنيٰ اسان جا حق جا پئسا آهن نه. مان هن چريو ٿي ويو آهيان مان به يار. چريو ٿي ويو آهان. جلدي هل پئسا. هل ادا دير ٿئي ٿي. آء بقايا تو يا. حرام ٿو وٺي حرام ٿو وٺي تو 500 مونکي ڏنا به نه حرام جا پئسا وٺي ٿو تون. حرام خبر آ مانکي حرام جا پئسا وٺي ٿو معنيٰ تو وٽ هجي نه ته پوء حلال جا. هن تي لکيل آ ته مان حلال آ جا حرام آ ڏيکار ڪاٿي لکيل اٿس. نه ڏيکار نه هتي ڪيئن لکيل ته حرام آ جا حلال آ ڇا آهي ڪيئن خبر پئي ٿي توکي. مليئي نه تون ڏنا به نه هيا اهي تنهنجي لاء زهر آهن تنهنجا حرام آهن اهي. مانکي خبر آ. مونکي 500 ڏنا هيا مان غلطي معنيٰ تون کائين ٿو ته توکي حلال آهن جيڪڏهن اسان پنهنجا بقايا وٺون ٿا حق ته اسان کي حرام ۽ زهر آهن. ابا مليئي نه. بس آ بابا جي. هيڏي ڪاڏي. چوپل پائيندم نه هيڏي ڪاڏي ڇو چوپل به ڦٻائيندين ڇا. بابا پنهنجو پائين يا ڪنهن گراهڪ جو پائين لوگا. گراهڪ جو پائين. هل ابا پيتو ئي نه چانهه اٿي ٿو بس انڌا اٿ. هي ڌنڌو ابا هل بس وڃ هل هل. ابا وڃ منهنجا پيء مان پيرين پوان ٿو توکي وڃ تون بس نه. آ بابا توکي مان اڳي ڪري ڇڏيان هي ظالم آ. ڌڪا ڏي ٿو ڀاء هوٽل ويل آ. باڊي ڏس پنهنجي شاپر ڏس. لالچي لعنتي ري هڪ جهڙو مان به ان کان کنيم مان چيو هي چاچا 500 ٿي هيو ته اهو 1000 پر هن به لعنتي ري وري واپس ورتو 500 ڏئي چئي اهو 1000 ٿي هي وري هيڏو الائي ڪاڏو اچي ويو خبر ئي ناهي هاڻي معنيٰ 850 هن کي ڏنا 350 هن کي ڏنا واهه جو ڌنڌو ڪيس شڪر ڪيو سيٺ نماز پڙهڻ ويو آ جي هتي سيٺ هجي ها ته پادر ته اهو هڻي ها مان کي. هال ابا ڇا چاهيو ڀر تون ڇا تي وات پٽيو آ. هل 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 هيڏي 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 ڪاڏي ويندي اڃا ڇا هيڏي باقي زيادتي خدا جو قسم سلام. مان جا انڌو ٿورئي هئم. نه تون ته ڪم پٽيو پر مانجي چالاڪي ڏٺئي. پنهنجي غلطي ۾ ڦاٿو نه. مانجي چالاڪي ڏٺئي. مان ته هن جو سمجهان پيو ته اهو بيمان آ اسان جو هو آ. پر مان هڪڙي ڳالهه توکي ٻڌايان منهنجي چالاڪي ڏٺئي ها پر مانجو سلام ٿي سي سياڻا سچ چوندا آهن ته منڊو شيطان هوندو آ پر تون ان کان ئي اڌ ٽپائي ڇڏيو. متان نه مڃي. هاڻي ڏي نه. بس تون انهي کان هنيائين نه پنهنجا بس ٻيو ڇا. ڇڏ ننڍڙا ٻچڙا نه بابا. سو هڪڙو ڏي. سو ڏي هڪڙو. نه ڇڏيندي اڳي ڏسين ٿو برف مهانگي تيل مهانگي. سو هڪ ٻيو هي هيڏي هل هيڏي هيڏي نه سو سو ڏي. ڏس ته يار. سو هڪڙو ڏي سو هڪڙو ڏي. ها بس هاڻي وڃ. ٺيڪ هل. ها وڃ. هيڏي ٻيهر هتي به ايجئين مان ايندومانء هتي به. پري هوٽل تي. پري تي. ٺيڪ هل هل هل. ٺيڪ.